جنت با ٹنگ پن نہ کتا نو شپے۔ ہما ما ترا دوشی گوشتا گرم مسالہ بیار گو تو انگا نہ زرتا۔ ہاں، ما برے بیبگر نیک سینٹر چے؟ ما نیتا ڈنا بچاری۔ ما نمونہ را دی گڑا، شاید دگہ چیز را دی، دگہ چیز زوری کہتے را دی بارے۔ چوتی مکنے یا؟ چوٹ کتا۔ ما گھنٹو منی بچہ نمونہ۔ اما۔ تو بر جلدی کہ گرم مسالہ زور بہ 5 کلدار۔ اما گاڑی اڈ کنگا۔ سوچ گاڑی، پدا، پدا، پدا برو سر، اے 5 کلدار گرم مسالہ زور بہ، دگہ چیز نہ زور نہیں آئے۔ پدا۔ من گاڑی آلا دے، آلا دے۔ جلدی کا۔ تو سوچ گاڑی کا جلدی کا بس برو۔ 5 کلدار گرم مسالہ زور بہ شر رے۔ چی زور بیا؟ گرم مسالہ۔ ہاں۔ برو۔ دیر نہ کر، جلدی بیا۔ امو دورا۔ دورا۔ ترا خدا شر بک، برو۔ گرم مسالہ است؟ 50 بدے۔ اے سردین۔ گرم مسالہ گرم بی۔ ہاں، منا رد دیے۔ ہاں، گنوکیا بسوتی مسالہ۔ اماں۔ ہاں، تو مسالہ آورتا؟ النا، دکان والا گوشی زانا نمونہ، نمونہ ای۔ منا مسالہ داتا، من دست پہ کتگا سرد دا۔ یا، گڑا مسالہ سرد با، گرم نہ با بیودا۔ تو نہ کو گرم میں بزو۔ شے نام گرم مسالہ اتنا گرک باتے تو۔ دے در نا۔ بزو، من نری، نری، نری۔ تورا گرک باتے تو۔ من نری، من۔ پر بیبگر را دی۔